حدار شدشة لتشرع سرشمونتنا متمرت زيناتات تقرأ ستري ميديا انو فلما ارأس زينا اب قداي حوحات فيدرال منقسن حدوش معبالة كمزالوه تاقليسهم اب تقرأي رابعي بهير تفتيرو تباهيلهم درون اب اوان وق كنتات يغير يزب الحساب جيغايو تباهيلو نززب لمنيو حزنا يولنا ناب السعود عرب زركب وغنات متنقطات محلالف لهم لومي نايديو من كالوتن زيناتات حزنا قريبنا لنا لايك بمقوار الجمرو سنا يمكتتال تقرأي ستري ميديا زي الرقاقز أتو أبا قداي حوحاتن فيدرال منقسن حدوش معبالة كمزلو تقليسهم إذا حبريتا بدقفت حوحات زوز أخوينو جنرال ودو ردم دوات تقرأي بمكالاخل هاقر كحلوهم DDR بزتحازلو مدبك السالت تمزابلتي دحننتهم بزتحالو كملاسهم قداي ريفرندمن ودب حوحاتن كتسال اللي زبك قبرلهم تسمع ميعكم زلو قليسهم أبزو قداي زي قبرنا يوم صراي نيجيزيو اي سمرن ابق اصال زلو حدش معبالتات ناتخاتلنا نباخم كنقربينا درون اب اوان وق كنتات يغير يزبال حساب جيغا يلو برانه قبر قرقس لفعاتي تسفام مغنيات زولدما اقرب لهم كارت ميكانيز قال خلط موصاخ قبرلكي عود وق تشينج ميكر زخون حيل السبيه بدرون تتخون افغاناويان تسعر 10 عامات ملو قطقطه بلاتهم يا بدرون امريكا السعوديه العربيه اليمن يونايتد عرب امارات اليمن الهوتي مسعر ما درون لوط زمصه تتخون مالتي نا اسرائيل درونات لايران منبر كخانيران ويكال حماس ملو مطفو نيرم اسرائيلاويان سو درون سربرايز خلاي درون هزي عوي نغير يكونن او كيلات هزي ابزح الساعات مالتي فلاي دحر وق تግራይን ኢትዮጵያ ድሮን ከም ዓብይ ነገር ወይ ከም መፈራርሕ ተቀመለ ይኮነ ብርግጽ ሓደጋ ከብጽሕ ይፍሉጥ እዩ ኣብ ዝኾነ ሸፋቱ ኢድዛቴ ድሮን ሕዛ አብይ አሕመድ አፋኖ ዝጥቀመለን ዘሎ ድሮናት ስዋርም ድሮን ዝበሃላ በዝሐለውን ልብዓላት ገለ ለኾነ ምስሊ ግዛዕ ዘሪያ صوت ناي اوريجينال ناي درون تتكواس بتاعم خبار سلا الخونه هارد كرنسي بتاعم بزح سلا الخونه ناي RPG ناي مورتار ناي لاونشر طيت نا صمده دوب تبل تخيد زي بخلاشن ببرين بقلت وقع توصح حدغاون بزح يكون شو بخمسي تكم مفرارح عينت مالتي يافت سلاينا بشمو نصوعيو تبايلوم يمانا حلفهم زتباله تنتاني بوليتيكا اب اكسوماويان ميديا نيتورك قريبهم ركب حوحاتن شعبيان ازبرها خوينو مدمدم تازولد ما اقريبلهم ابي ناسلتك مستر عطو منغست ابزل علو بعلو مرصون سيوم اصل مجمر خا قدمو ولا هايل مريم نهاليون حد لمد زلوم ايثيوبياوان اكيوم كوميتي تطايشو ناشعبيا كنتات اب ارترا نهالو ايثيوبيا خطرغاغاي تخلن سلازي ريجيم تشينج مغوار اب شعبيا اب ارترا يدلينا ايزبل غنغماتات نيرو خو معات ريكومانديشنات نيرو هايل مريم تسمع معلو نيرو لهم هايل مريم سلطان نهالي من اوي هو حتياو اوي مجمرا مسمصون زوزنيو دليت اريوم نشعبيا حاور كوك يدل نيرو فتم كتاغيرو نشعبيا خطوك مسانا خاطب باس مجمرا نم توايسم زو تغرا قطقطه موديو مالتي دحر جونوسايد كنت يغيرو دحر جونوسايد ون حزبون افتاقوم سايم زلو حزبون يتحلفن نعنا رقيس كان تغرا يطفيخا بتغرا وديمك اخ تحلف يم زلو فلسوت اني اخم تغارو بلن بغيرنا كنጭبطو كنحزو زلنا ነገር ኮይ دمس هذه اتمس نمن يوم زموت زلو زبل كم تغارو خن زغبنا اي تمعتون بايزو يخاوزي زمس لعل شعبيان لعل فانونس ناي تግራይ ناي سلام حيل عفار زلو صلايام كوينو نعوغ نطفينا يبللو ازي بግልጽ مننتهم يزنገረካ شعبيا يو شعبيا امنا شعبيا تلاخت يوم تغارو يكون ازي
ውድብ ወለዶ ትግራይ ወለዶ ካብ ሃገራዊ ቦርድ መረፃ ኢትዮጵያ ንሙሉ ኣፍልጦ ዘድልዮ ስራሕቲ ብምክንዋኑ ትማሊ ዕለት 5 ሕዳር 2018 ዓመተ ምህረት ሕጋዊ ኣፍልጦ ከም ዝረኸበ ተረጋጊጹ። ኣብ ትግራይ ራብዓይ ብሄር ተፈጢሩ ተባሂሉ ነዚ ሓሳብ ዘቕረበ ኣብ ሓራ መሬት ከይዱ ዘሎ መንእሰይ መራሒ ፖለቲካዊ ውድብ ስምረት ዝኾነ ሓደ እዩ። نسعات تقارير صنحة فنو تلفزيون أب إيتيوسات مليو تمليسولهم بمسارات زيون إي تي في فانا برودكاست كوربريت زركبون بركز والمدبرات تلفزيون إثيوبيا كاب 4 فرقا جميرهم نفسرع فنو أم تمليسهم لهم مقرات فنو أب كبابي إسرائيل زركب SES أب استبحالة تيليبورت بستفترة مبلشاو كنتات أير مغنيات بمقتامو بعلمزي مراخب بزهان إثيوبيا أفليتهم أبي ኢትዮሳ ዝነበራ ኢቲቪ ፋና ኤሬቲቪ ቃና ወዘተ ተዓጽን ዘምሽያ ኮይነን ኣብ ሓሳት ወይ ድማ ዓረብ ሳት ድማ ብዙሕ ዓይነት ምቁራጽ ከም ዘይተርአዩ ተፈሊጥ ዘሎም ናይ ክብሪ ዶክተሬት ዝተዋሃቡ ወልቀ ሰባት ድሕሪ ሕዚ እቲ ሽመት ከም መፀውዒ ክጥቀምሉ ከም ዘይኽእሉ ሚኒስትር ትምህርቲ ኣዋጅ ኣውፅኡ። ንትምህርቲ ሚኒስትር ዝመርሕ ዘሎ ፕሮፌሰር ብርሃኑ ነጋ ኣብ ፓርላማ ኢትዮጵያ ቀሪቡ ከም ዝተዛረቡ እንተኮይኑ ኢትዮጵያ ናይ ክብሪ ዶክተሬት ዝወሃበሉ ዝነበረ መለክዒ ልክዕ ብዘይምዃኑ ቅድሚ ሕዚ ዝተዋሃበ ናይ ክብሪ ዶክተሬት ተቐባልነት የብሉን ክብል ገሊጹሎም። ብርሃኑ ነጋ ኣብ ቀጻሊ ናይ ክብሪ ዶክተሬት ዝወሃቡ መለክዕታት መሰውፃና ግን ኣብኡ ዝካተቱ እንተሃልዮም ክካተቱ እዮም ዝምንጠሉ እንተሃልዮም ድማ ክምንጠሉ ክብል ተሰሚዑ። ናብ ሳዑዲ ዓረብ ዝርከቡ ወገናት መጠንቀቕታት ተመሓላሊፎም ኣብ ሰሞኑ ማለት እውን ክሳብ ሶሉስ ዘሎ ኣብ ሳዑዲ ዓረብያ ሓያል ዝናብን ነጎድጓድን ኢሉ እውን ውሕጅን ከጋጥም ከም ዝኽእል እናተሓበረ ስለ ዝርከበ ብፍላይ ድማ ኣብ መካ፣ ጅዳ፣ መዲናን ሪያድን ልዑል ጥንቃቐ ክትገብሩ ፃውዒት ቀሪቦም። ፖሊስ ኤርትራ ንልዕሊ 700 ኣባላት ሃገራዊ ግልጋሎት ስልጠና መሰረታዊ ሞያ ፖሊስ ከም ዝሃበ ማዕኸና ዜና እቲ ሃገር ሓቢረን። እቶም ኣብ ዓዲ ሃሎ ንዝተዋሃቦም ናይ ቃል ስልጠና ብዓወት ዝዛዘሙ 761 ኣባላት ናብ ግብራዊ ስልጠና ክሰግሩ ምዃኖም ኣዛዚ ፖሊስ ኤርትራ ኮሎኔል መሓር ጸጋይ ኣፍሊጦም። ኣብቲ ከባቢ ቤት ጽሕፈቱ ሰፊሮም ዘለው ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ኣብቲ ናይ ትማሊ ዝተኻየደ መመራቕታ ናይቶም ሰልጠንቲ ከም ዝተረኸበ ጸብጻብ የመላኽትን። እቲ ፕሬዚደንት ኣብ ከምዚ ዓይነት መመራቕታ ፖሊስ ክሳተፍ ብዙሕ ተራእዮ የብሉን። እቲ ስልጠና ኢንተርኔትን ሳይበራዊ ጸጥታን ዘጠቓለለ ምንባሩ ድማ ተገሊጹሎም። ሓዳሽ መራሒት ጃፓን ብዛዕባ ታይዋን ዝሃበቶ ርእይቶ ንቻይና ኣቆጢዑም። ቀዳመይቲ ሚኒስትር ሳናአ ቻካይቲ ኣብ ዝሃበቶ መግለፂ ቤጂንግ ንታይዋን ንምጉባጥ መጥቃዕትን ተፈጺማ ቶኪዮ ብዘለዋ ድሮት መከላኸሊ ሓይሊ ምላሽ ከምትህብ ኣሚታ። እቲ መግለፂ ባህ ዘይበላ ቻይና ንኣምባሳደር ጃፓን ኣብቲ ሃገር ብምፅዋዕ ከምኡውን ብተመሳሳሊ መግለፂ ብምውፃእ ኮኒናቶላ። ሰለልቲ ቻይና ዘይናቶም ኪነታዊ ብልሒ ኤአይ ተጠቂሞም ኣብ ልዕሊ ትካላት ዓለም ሳይበራዊ መጥቃዕቲ ይፍጽሙ ከም ዘለው ሓደ ትካል ኪነታዊ ብልሒ ኤአይ ከሲሶም። ወናኒ ቻትቦት ቦት ክላውድ ዝኾነ ትካል ከም ዝበሎም መንግስቲ ቻይና ዝምውሎም ዝበሎም ኣካላት ነቲ ቴክኖሎጂ ብምስርሳር ባዕሉ ነቲ መጥቃዕቲ ከም ዝፍጽም ይገብርዎ ኣለዉ። እንተኾነ ግን ክኢላታት ንሓቅነት ተኽሲ ኣብ ምልክት ሕቶ እትዮም ኣለዉ። ብወገን ቻይና ብዛዕባ ዝኽሲ ዛጊድ ዝተዋሃበ ግብረ መልሲ የለን። ክቡራትን ፍትዋትን ተኸታተልትና ነሳዕ ዝሓዝናዮም ዜናታት ነቶም ዘኸታተልኩሞም ይመስሉ ነይሮም። ንምክትታልኩም ኣመስጊና ሰላም ንህዝቢ ትግራይ፣ ሰላም ንኹሉ ወዲ ሰብ።